سرپد باں آرٹ ءَ را سیمسر نیست کہ ہر کسے مطلب اے آرٹ بنانے ہر کس وشیں رنگے مطلب اے کارا کنگا ایں اور اے باز وشیں چیزے۔ ما ہمے سرپد باں، اشی توکا باز بلائیں سفرے آرٹ ءِ۔ ساچان پینٹر منی نام ایں اور منی تعلق چہ گوادر بلوچستان ءَ چہ، اور منا مطلب اے آرٹ ءِ شوق چہ خیر اسکول ءِ وہدا بوتگ۔ منا یاد ایں ما اسکول ءَ وہدے کہ روگا اتاں گڑا منا یک آرٹسٹے پینٹنگ کنگا دیوال ءِ سرا، گڑا منا ہمودا چہ مطلب اے خطاطی ءِ لکھائی ءِ باز شوق بوت۔ گڑا ما وتی ازم ءَ را ہمودا چہ بندات کت و فسٹ ہما استے کرسٹیانو رونالڈو ءِ بیچ سینڈ آرٹ جوڑ کتا بوتگا اور آئی ءَ چہ پد ما استے پاکستانی پلیئر شاہد آفریدی ءِ ہم بیچ سینڈ آرٹ جوڑ کتگا اور باز وشیں رنگے ہم دیما اتک۔ اور دو سئے روچ ءَ چہ پیش ما انو خیر وراٹ کوہلی ءِ مطلب یک بیچ پورٹریٹ اسکیچے بنائینتا بوتگا۔ اے ہم باز مطلب جوانیں رنگے وائرل بوت اور منا باز وشی بوت سک باز۔ مطلب ما ہمے سرپد باں، است یک بلائیں مستریں کمک نوید محمد ءَ کتا کہ منی گوما ہمراہداری بوتا، یا ڈرون ءِ مطلب کیمرہ گون بوتا، منی ہمراہداری بوتا اور منا مطلب جوانیں یک سپورٹے کتا کہ ما ہمے سرپد باں۔ نوید محمد ءَ ڈرون کیمرہ آرتا اور مئے آرٹ ءَ را جوانیں رنگے استیں، آئی عکساں زرتا۔ خیر ما سرپد باں آرٹ ءَ را سیمسر نیست کہ ہر کسے مطلب اے آرٹ بنانے ہر کس وشیں رنگے مطلب اے کارا کنگا ایں اور اے باز وشیں چیزے۔ ما ہمے سرپد باں، اشی توکا باز بلائیں سفرے آرٹ ءِ۔ مطلب ہمینچو تو آئی ءَ دیما بہ برت، اے واسطہ یک جوانیں کردے آستیں ادا کت کنت۔ خیر منا دنیگتاں تک اے وڑیں سپورٹ نہ بوتا کہ ما سرکاری حوالے ءَ چہ مطلب منی یک سپورٹے بہ بیت، ما کسے نیما چہ اے وڑیں سپورٹ نہ دیستا۔ کولے ہما گپ کہ اپنی مدد آپ کے تحت ما مطلب اے کارا را دنیگتاں تک زیرو روگا آں، وتی مدد ءَ وت کنگا آں۔ اور ما باز منتوار آں راج ءِ قوم ءِ کہ مارا دوست داشتگ اور مارا استیں عزت شرف بخشگا آں۔ خیر مئے کمک ہما آرٹ ءِ اوزارانی اور استے ڈرون کیمرہ بہ بی، جوانیں استے رنگی ءَ گڑا ما اے کارا ہم دیما برت کنیں، وتی راج ءَ را، وتی قوم ءَ را، پورائیں دنیا ءَ را ہم پیش داشت کت کنیں کہ ما ہم اے کارا کت کنیں۔ اور یک وشیں چیزے۔ منا، منی یک سنگتے، منی براتے استیں، منی ہمراہداری کنگا ایں گوں، استیں سراج ابا فخر۔ آ منی ہمراہ ایں ہر وہدا، اور ما ہما کہ اوزار استاں، ما وت وتی دستاں گوں جوڑ کتگاں، ہمایانی سرا کار کنگا ایں، وتی استیں ازما برگا ایں دیما۔ بچار، ما ادا ہم دگہ یک گپے گشینگ لوٹاں، آرٹ پرمائش ءِ استیں حساب کتاب ءَ چہ بیت کت نہ کنت ایں۔ آ آرٹسٹ وتی یک خیالے، یک آرٹے جوڑ کنت ایں، چاہے کجام بھی استیں، سیلیبریٹیز بہ بی یا کہ تو استیں آئی ءَ سنگری حساب ءَ بزورے یا کہ کرکٹرے بہ بی، کجامی مطلب چی بہ بیت ایں۔ مطلب اش انت کہ آرٹسٹ، ما ہمے سرپد باں آرٹسٹ آزات انت۔ نوں اش انت، پہ زور یک چیزے استیں پرمائش کنگ، من گوشاں اے من دگہ وڑ لگی۔ اور اشی ءَ چہ بجائے مطلب اش انت کہ یک آرٹسٹ ءَ را یک مردمے سپورٹ بکن، باز وشتریں، باز وشیں گپے، ما ہمے سرپد باں۔ انوں اش انت ہمینچو آرٹسٹ مئے بلوچستان ءَ بی کجام بھی دمگا بہ باں اور استیں آیانا راجی کمک اور استیں سرکاری کمک استیں برسیت۔ باز وشیں گپے، پرچا کہ یک آرٹسٹ یک رنگے پیش دارگا انت راج ءَ را، وتی قوم ءَ را، اور کجام بھی حوالہ ءَ بہ بی، یک تنگ دستی حوالہ ءَ بہ بی، یا کہ است بچا کہ آرٹسٹ ہر وہد ما ہمے سرپد باں گیشتر غریبیں مردم استیں، آرٹسٹیں مردم جوڑ بیت کت کناں، کجام بھی استیں فیلڈ ءَ چہ بہ بی، یا کہ سنگنگ بہ بی، یا کہ کجام بھی فیلڈ ءَ، مطلب یک ازمے زورگ ءُ روگا ایں۔ بایدیں ایشی ءَ چہ ما ہمیشیں مئے راج ہرچ آرٹسٹ ءَ را، ہرچ پنکار ءَ را، سنگران ءَ، کجام بھی استیں فیلڈ ءَ مردمان استیں سپورٹ بکنت۔